دم باش کدارنجا وارا پرخودرس پودکسته از عمر فاروق باران جوه پودکسته نوتن خاین سر کلتور، sanat و ادبیات رادگینم و ساعته و دقیقه اون لکبن به دنگ خواب ورمه. لداوت و دیلانه و خواه چایا سیلانه تاسک آو آسپرین نامینه ایشو برین جغارا ما سورو مورو امدکشینن ماربورو کی هات مندو هات بچه هات بفیات او رکلامین تعمتزه ینکو مرف ایرو روژی کانه بیتر سوقیغه بشغلینه ده سال 1991 دا به قلم میزاحشور محمود لوندی ده کووارا آرمانج ده درکتنه. میزاحشور محمود لوندی دوی نویسا خدا ده زانین کو اوه به حوالکی خارا شرکته که رکلامان چیکه و ناوه شرکته جی بکه تندور. لسر سببا بجارتنا ناوه تندوره محمود لوندی به تعنو تناز ده بیجه هر تشتی کو امنو آوادکن دوی کو لسر بنگه ها عرف و عادت مبه. ده ناو ملت مده جی جارا پیشی رکلاما بلاش لبر تندوره هاتیه کرن. مثلا لگندان وقتا کو جندچن بر تندوره هم نان خاد پیجن هم جی بحثا گندین خادکن. رکلاما کره فلان کس دکن پزنه کچا فلان کس ددن. محمود لوندی به نویسین بویر رنگی جه سال 1908 حتی سری سال 2000 قنجکین قرفه ین کووار و روزنامه داگرتنه. بو ام مسئله دسپیکا میزاهاوی و دورکتناوی جوه میزاه هوببن بری اوج دیاربکر بر به استکهلم بریکه و مخادسر خاطران را گهانده و دو وقته که پر تنگ دا چند پرسین مراق دانه سر مراقان جه پرسین. لسر دسپیکا کارو کووارن میزاهی محمود لوندی ده بیجه وی ده سال 1985 دا به کووارا میرکوت دست بویشی کریه. میرکوت یا کو ادرساوی استکهلم بویه و چاقی به دستکین فینانسال ین کسین مینا مالمیسان جو محمد امین بوزارسلان لچاپخانه یا انستیتویا کردی یا پاریسی هاتیه چاپ کرن. چه میزاهه که مالمیرات. میزاه کو هزا خاج دیاربکر گرتیه لپاریسی چاپ بویه و لستکهلم هاتیه بلاف کرن. میزاحشور دوراخا محمود لوندی دبیجه در دوراوی وان سالان لسر ترادیسیونه که چپ و سوسیالیست بویه کو وی حنکین خوا به سلوگانین سیاسی جی کریه و به بیانه که برجوازیه گوتیه بمره نانو پیواز بجی گوشتو برنج. محمود لوندی ده زانین کو وی ج محمود باقسی حتی محمد زون حتی شوان پرور بی کو وان رنجیده بکه سر گلک نافداران هوکین میزاهی لوانینه و شورتینه بر مسئله مشهور یا سر کردبونا الویس پرسلی. ده سال 1908 دا محمود لوندی ده نویسه که خدا لور هینجی ایجاب دکه که هم ببیجن نویسه که میزاهیه ده بیجه الویس پرسلی به اصل خواه جهیلا مردینه و ایدا دکه که ناوی وی دراستی دا کرتویه و الویس جی جسترانه که ویا سر درگیستیاوی چی بویه. لگور لیکولینا میزاهی یا محمود لوندی کرتو پشتی شکستنا سرهلدانا شیخ سعید به سرگونیا باویخارا چویه امریکا و وی لور بو یارا خیال مردینه سترانک چکریه که تداد بیجه از لوی سری تلوی سری ور دلبرامن وروی سری. از لوی سری یا سترانه بویه الوی سری او جی بویه الویس و دو داوی دا جی الویس چه بویه. لگور گوتنا محمود لوندی وان چاغان او مسئله ده کووار و روزنامه عراق و ترکیه دا درکتیه بس نبی میزاهه لبه مقصد اندن. محمود لوندی ده بیجه روزنامه حریت یا ترکیه سروی نویسه نوچه که بناوه دروین کردان حاضر کریه براجی تمام جیانا راستین یا الویس پرسلی وشاندیه. لسر پرسا تچیز کر گاوات و نوچه حریت دیت محمود لوندی جوابه که ور مانیدار ده که مسئله کردان و ترکان به تراژدیه که تعریف دکه. محمود لوندی ده بیجه گاوا من او نوچه حریت دیت من گوت وانا جمیزه همه جی فهم ناکن.
او نویسین میزاهی ین محمود لوندی ین سال 1908 و سال 1909 د کتابا به ناو کامپیوترا بردل من دا هاتنه کم کرن. تیوی کو به دهان سال دسر نویسان را درباس بونه جبر مجار و مسئلین مین بقاسی سر درزی جی پیشکتن ندینه مرف ده بیجه قی او نویس دو نه پیر هاتنه نویسین. بروسک آریان کو د گلان 2020 دا ج پودکستا لسر پیان چند کلام در حقا میزاها محمود لوندی آخویه ده بیجه اقتوال بونا وان نویسان بو میزاه سرکتن بجی بو جوات بنکتنه. گاوا مج محمود لوندی سببا دورکتنا ویا جی میزاه پرسی نه زواج و زاروک نه دم و دوران نه غربت و غریبی وی نکانه بو راست سببک بگوتا. بس بیامه بروسک آریان ده پودکست خدا تثبیت که راست گریه. جبر کو میزاه جی تاثیر لملت من نگریه محمود لوندی بو نکه و تکراره بو خا دوباره نکه به معنی میزاه خا لشونا خایشتیه و بر خدای کارندن. ایرو حیفا مزن حیفا ملت میکو جزودای دوار نویس دا میزاه شورکی مینا محمود لوندی در نخستیه جخا. محمود لوندی کو د نویسه که خواهی سال 1904 دا بیجه دنیا چه غریبه بلکه جی نه دنیا لإنسان چه غریبن. انسان مخلوقات هری با عقل و هری به انصافن. حیوان جی مخلوقات هری به عقل و به گناهن. جبو حیوانان خارن هبه بسه ایما خواه پیتینن. جبو انسانان خارن هبه تشتگیدن دغازن. تشتگیدن هبه ایجار تشتکی تر دغازن. تشتکی تر جی هبه ایجار حمود تشتان دغازن. حمود تشی هبن ایجار هفودو دکوژن. گر کسک تونه بکوژن ایجار خاد کجن. لیبیامن دیسا جی فرقا هری مزن آدرناف برا انسان و حیوانان ده اوه کو انسان دروان دکن لحیوان ناکن. گودار نیجا متن دایا برنامه خواه. متناوی برنامه هندکارن جی پرخودرس blogspot.com بخوینن. پرخودرس پودکست هر پنجشنبه ساعت 5:05 PM دا به بشک نو بورایه وگاوه بخاطر ایوه